بچہ مشوک ہستے؟ آؤ۔ مشوکی دانگے من بدے۔ ابو، کلاہ منا گونا۔ ہاں سالو، سلام علیک۔ وعلیکم السلام، ناکو جوڑ ئے وش ئے؟ سالو بارے آرت روگے ناس؟ دوست واجہ چیزی لوٹے؟ منا یک آرتی، یک روگنی ضرورت ہے۔ چونی آرتی در واجہ؟ آرت باز ہستے۔ بارے۔ 15 کلو والا، 33، 23۔ ہمیں 23 والا ہے، میرے کو گونڈی مارا ہوں۔ 23 واجہ گران ہے کہ زورت کنے؟ چیچکے؟ 1700 کلدار ہے کہ۔ کمتری بکن۔ اچ ما کماشی مردیاں۔ ما 20 کلدار درگاہ پاس ترا چو ہور باخنگے، پریشان مبو۔ گڑا شارے سالوک مری ایرونی چاری، اے شکر۔ اینا واجہ تو ایرونی مچار، ما وتی لوگ رسینی، پریشان مبو۔ آؤ۔ آؤ وتی رسینی، اچ پریشان مبو، بچ کدینی راہ دیں۔ شارے سالوک شارے۔ گڑا رسینی لوگا زان۔ بس انشاءاللہ واجہ زانی تی لوگا، اچ پریشان مبو۔ یا سالو ما بیال اتاں زر نہ داتاں۔ او واجہ در سامان کاری تو ابو زر کہ تئی زر گار نہ، پریشان مبو۔ بوان منچو، وانگ شرے، وانے تو ڈاکٹرے بے، ماسٹرے بے، تو گاڑی بلائیں زورے۔ او وانگ شرے، مترس، او بوان۔ او اسکول توکا روے بچے دروگ گونڈو وانگا ماشاءاللہ۔ مترس، او۔ ہاں ناکو۔ اے منی گونڈو ایشی۔ او۔ اے نوک داخلہ کتا۔ او۔ ایشی بچا تو سنبھال۔ اے انچو بزا بزا تئی چکی۔ او ناکو۔ او ڈنے در آئے میلی۔ اے روڈ ایتا نزدیکی سائیکلیں گاڑی روگے آئے گی۔ او شر ناکو شر، بے فکر بو تو مارا موتا بے فکر بی۔ او بس بے فکر بیا۔ بیا بیٹھ بیا۔ سنبھالے کو بنا۔ او۔ شر۔ او شرے۔ شر۔ ما بے فکر بی۔ بے فکر بو تو۔ او شر۔ شر منچو۔ شر۔ ایشی کہ نام۔ ہاں، نہ تو ہنگام دے۔ ما ہمیں دک ما شر بیالا زر نہ دا کجا شو۔ اشو نہ۔ زر دنی او، کہ گونڈو بیا، نہ نام کئی؟ داؤد جانی، داؤد بیا، داؤد۔ بیا۔ نہ خوشی۔ دو من چت زر نے، بزو۔ من بیال تا زر نہ داتا۔ نہ دے گڑا۔ ہمیشہ گڑا بچار گوں۔ بس بے اللہ میارے نہ تئی میارے ہو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، تئی طبیعت وش ئے؟ طبیعت وش ئے۔ واجہ کانچ چے حسابے باری؟ کا 50 حسابے۔ کو 50؟ او۔ یکی 50؟ یکی 50۔ سے پہ 50 نہ دیے واجہ؟ اے نہ، بھائی نہ۔ کئی گا؟ نقصان بھی نہ۔ ایو رامو کئی منی خیالا۔ رامو! او رامو! بیا ادا۔ سلام علیکم۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ تو چون ئے؟ شکر۔ جوڑے، ڈاڈے، وشے؟ الحمدللہ، وش۔ طبیعت وشے؟ الحمدللہ، وش۔ اللہ وش و خیر بکن۔ تو ہلاس ئے چو منی وڑا؟ ہاں، گما۔ زیادہ گما من کو۔ تو بارے حال کا دپچ تو مرچی انگو؟ رحمت، من گو ما کائے زوری۔ آؤ۔ بلے اے لوٹو کایاں، گوشی 50 کلدار۔ 50 شاں؟ آؤ، مئے زمانگا 1 کلداری بوتگاں۔ آؤ۔ گوشی 50 کلدار زورگ نبی کا۔ آؤ۔ گڑا تئی ڈگاروک چون بو؟ تو نکشتا زانا امبرا؟ ما کو کشگی آں۔ منی جندا بچار۔ آؤ۔ چوکو کارے نہ کنا۔ ما پیر مردے، ما کاری نہیں۔ آؤ، راست گوشے، آؤ۔ ما کاری نہیں، ما۔ آؤ، آ دگہ وقت بوتگاں واجہ۔ آؤ۔ آؤ۔ آ دگہ وقت تے نے کورا من تو شتگیں چو مچین ای کا ای چچو بوتگاں، روتاک باڈا کتگ دوستا اتکگیں، مفتا کلدارے نہ داتا۔ ای کا پہ کلدارے کس نہ زرتگاں وقتا۔ یاد آ ترا؟ آؤ، آ دگہ وقت بوتگاں، آؤ۔ آؤ، رحمت تو راست گوشے۔ آؤ۔ ما زندگی ءَ کھا باز زرتا۔ باز زرتا جا۔ ما شتگی کورا۔ آؤ۔ کچ کشتا۔ آؤ۔ سما تارتا۔ وتی ملک و ڈگار وت سنبھالتگاں۔ 24 گھنٹہ ملک و ڈگاراں بوتگیں۔ آؤ۔ مرچاں یک دکانے تو گندے ملک ءَ نیست۔ اے روچا ادا پتہ ای سرا کپتگاں۔ کپتگاں۔ راست گوشے تو، راست گوشے۔ آؤ۔ سجہیں دکانا بچار ادا نشتگاں ہوٹلا۔ یکی نہ رو مچکدگا۔ آؤ۔ مارا دوشا دارے ضرورت بی۔ ما روی منوارے، پلانی دوشا دار منا بدے۔ پلے پہ زر، ما زر دیے، مفتا نہ لوٹے۔ راست گوشے۔ انگا بلے نیاہاں۔ آؤ۔ آ وقت، وقت بوتگاں، تو راست گوشے۔ آ وقتا گپتا۔ آؤ، آؤ۔ کماشیں ما، آؤ، مارا وقتا جتا۔ چوکو کارے نہ کنا۔ نہ کنا، آؤ۔ چوک کاری نہ ہاں۔ اے نہ، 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 چوک نہ ہاں، مگر چوک کاری نہ ہاں۔ آؤ۔ ہاں، واجہ رحمت گپ و ہمیشی۔ آؤ۔ اشی واجہ میاں، میاں جست کنے باری۔ میاں، ہاں۔ تئی خیالا مئے زمانگا اے کایانی قیمت چیچو بوتا؟ اے زمانگا من نزانی چیچو بوتا، بلے 10 کلدار بوتا۔ میاں؟ ہاں جی۔ اے مئے زمانگا دکان چو ہوٹلا نشتگاں تو دیتگاں؟ نشتگاں ما۔ نشتگاں، نشتگاں۔ نہ بوتا، مطلب شی نہ بوتا۔ نہ بوتا۔ اے نو مچی سجیں دکان نشتگاں۔ ہاں، نو سجیں دکان نشتگاں۔ ہاں۔ ہاں، پاگا بند شر۔ مچی انو۔ انو مچی۔ ہاں۔ انو مچی۔ آؤ۔ ابا، رحمت چکا میں کچک جتا۔ رامو، تئی چکا منی کچک جا؟ اڑے مارک بی تئی کچکا۔ اے تئی کچکے؟ اے نہ چپل کلی، نہ گد کلی۔ اے ساد سرا گد تاپا زرتی روچ مردم یا پورا گونا کشان کتگاں برتگاں تے میں چمپل لوگ دپا ایراں۔ لوگ دپا زرتی بر اے آ کوٹ سرا۔ اے کچکے؟ کچک ہمے وڑ دارا، تئی وڑ دارا کچک۔ تو انگا منا میاری کنے کہ کچک جتا، جتا ما کچک تئی۔ رامو، اے کچکی نہ بوتا۔ اے لوگ دپا اشی پاک برمشی اشکتا، ایشی دنیا سرا زرتا۔ اے منی واسطہ کچکی نہ بوتا، منی واسطہ براتی بوتا۔ اے چکا جتا۔ براتی تئی، تئی برات، ہمیشہ تئی برات چمپلاں زوری تو رو آکوٹ سرا دور داں۔ پورا وا چکے پسی بوتا، دو دو شنکے آورتا تو، رامو، تو دروگ بندے۔ رامو، تو دروگ بندے، منی کچکا ہچبر ہمساہگ ناراض نہ کتا۔ اے نہ ناراض نہ کتا، تئی کچکا کمو ناراض کتا۔ تو نشتے کہ منی کچکے گلہ کنے، کچک جتا، انگا چوشیں کچکے بدل پدا من جوینی۔ چوشیں کچک من نیلی لوگ دپا۔ اے کچک تو جتا، ما تی چوکی جئی۔ برو بی جان ترا جواب ہے۔ چوکی جنے تو کچک دیما چوکی جنے تو ہما جاگہ راستگے۔ اے نگبہ سر کچکی نہ بوتا۔ کچکی نہ بوتا۔ اے منی برات بوتا تو جتا۔ تے برات چمپل ہم مبا۔ تے چمپل اے لوگ دپا چمپل زور تو روک تے برات ہے۔ ہمو شر نہ کتا تئی چوکا، شر نہ کتا۔ شر کتا ما۔ شر کتا۔ جتا منی چوکا تئی کچک۔ انگا ما جنی۔ نہ جنے منی کچکا تو۔ منی کچکا نہ جنے، کچک جتا راستی۔ من رہی دگہ گلو حیرآباد چکاری۔ شما مرچ دئی، مسالہ دئی، انچو کہ کہیں نہیں کہ پتہ نہ تش بیلی نہ پدا ما جنی، پدا ما جنی۔ نہ ترا بندوک بیلی۔ پدا ما جنی۔ نہ جنے تو۔ جنی ما۔ تو بجن منی پیش دار۔ تو بجن منی کچکا پیش دار منا۔ شما دونے ما تو دوئیں کم نہ جنے تو منی کچکا، کچک جتا۔ تو شماتی نہ جنے۔ منا ترا ما۔ منا ما۔ مان نہیں ترا ما کچک منی جتا۔ بلے، بلے، شما دنیا مطلب شی۔ تو بزاں منا جان بازار توکا بے عزت کو چار پادگ۔ ما بلوچیاں، بلوچ بیر گار نبی، تو یاد ببو۔